ውድ የተከበራችሁ ወንድሞችና እህቶች፣ ተመልካቾችና አድማጮቼ እንደምን አላችሁ? ሰላማችሁ የአላህን እዝነትና በረከቱን ለሁላችሁም እየተመኘሁኝ ዛሬም በተለመደው ሁኔታ በአባይ ጉዳይ ላይ ወሳኝና ሊሰሙ ይገባቸዋል የሚባሉትን ፕሮግራሞች የማቀርብበትን ይህን ሙሉኩ ኒል ወይም የአባይ ንጉሶች ፕሮግራም አሁንም ቀጥላለሁ። በዛሬው ዕለት ባለፈው ጊዜ የመጅዲ ኸሊል የተባለው እውነት ከራሳቸው ከግብጾቹ ሲመነጭ ወይም ደግሞ በራሳቸው ምስክርነት ይሰማ ብዬ ሶስት ክፍሎችን ለዚሁ ሰው አንዳንድ ፕሮግራሞች ተርጉመንለት ነበር። እንዳጋጣሚ ሆኖ ትንሽ ከሱ በፊት የነበረና ለነዛ ንግግሮች ሁሉ እንደ መግቢያም ሌሎችንም አዳዲስ ነገሮችን ያካተተ የሆነ ሌላ ያመለጠኝ የነበረ አንድ ቪዲዮ አገኘሁኝ። ስለዚህ ይህን ቪዲዮ እንዳገኝም የተባበሩኝ ወንድሞች እህቶች አሉ። ስለዚህ እነሱን በዚሁ አጋጣሚ እያመሰገንኩኝ አሁን ደግሞ በቀጥታ ፕሮግራሙን ከመጀመራችን በፊት እንደተለመደው ሁላችሁም ሼር አድርጉ፣ አስተላልፉ፣ ሰዎች እንዲደርሳቸው እናደርግ። እንደዚሁም ደግሞ የአረብኛውን ይህንኑ ሊንክ ኢንሻአላህ ከዚህ ፕሮግራም ጋር አብሬ አድርገውና አንዳንድ አረቦች በጣም ብዙ ሰዎች የሚገቡባቸው ብላችሁ የምታስቧቸው የተለያዩ ቻናሎቻቸው ላይ ፖስት በማድረግ እንዲሰሟቸው እናደርግ። ምክንያቱም ብዙዎች ስለ አባይ ያቁም፣ ስለ ግብጽ ሸራ ያቁም፣ ስለተለያዩ በአሁኑ ሰዓት ስለሚደረገው ስምምነት አያውቁም። ስለዚህ እንደዚህ አይነት ነገሮችን ማወቃቸው በጣም ወሳኝ ነው። እኛም እንደዛው ማወቃችን ወሳኝ እንደሆነ ሁሉ ማለት ነው። ስለዚህ ብዙ ጊዜ ሳልወስድባችሁ በቀጥታ ወደ ትርጉም እንገባለሁኝ። አብረን እንከታተል። የሃይማኖት ነጻነት ታሪካዊ እስላማዊ ታሪክ የሃይማኖት አንዳንድ ግጭቶች በሰው መሀል እኩልነት የተለያዩ አንዳንድ ጽንፈኝነቶች የከተማ አንዳንድ እድገት ሁኔታዎች ብሎ ይሄ ባለፈው የተረጎምኳቸው አንዳንድ ሌላ ተጨማሪ የነ ማርቲን ሉተር ኪንግ ሌሎችም اهلا بيكم اصدقائي في حلقه جديده مع مجدي خليل النهارده بنغراچن لاي سلازي سويا عندي يالنغركواچو نغرالن مجدي خليل مالت ابا هيمانوتو مسلم አይደለም اورتودوكس هيمانوت تكتاي نو يكيوبتيك مالت نو يم كبت ميلواچو بارمنيا ي غبص كريستيان وغن نو مالت نو اندزيوم لبزو غزي ينصانات تاكاي هونو بتلايو گوداوش لاي ብዙ ነገሮችን ያወጣል። አሁንም የሊቢያዎቹ ጉዳይ ላይ የመሳሰሉት ሁሉም የሚላቸው ነገሮች ልክናቸው ማለት አይቻለም። ነገር ግን ባለውና በተለይ በእኛ ኢሹ ላይ በሚናገራቸው ነገሮች በሙሉ እኛም እየመዘንን ከታሪካችን ከአሁን ደግሞ ካለው የተለያዩ ከመንግስት ካልሆኑም ከምንሰማቸው ነገሮች አንድ ላይ አውጣተን ነው እውነቱን እየተናገረ መሆኑን ያመንበት። ስለዚህ አሁን በቀጥታ ወደ ሶስታችኋለሁ። ትንሽ ስለሱ ያለውን ነገር እንድታቆ ብቻ ነው ይህን የነገርኳቸው። ده الناقش موضوع أزمة سد النهضة وماذا بعد الوساطة الأمريكية؟ هل هناك خيارات أخرى أمام الحكومة المصرية الحقيقية؟ بقبصوش بكل يا ኢትዮ ሱዳን ውይይት የተንከባለ ለመጥቷል። መጨረሻም ባለፈው ጊዜ የአሜሪካው ውይይት ብሎ የተጀመረውና የከሸፈዋል። ግን ከአሜሪካ የማህከለኛነት ወይም አሜሪካ በሽምግልና ከገባችበት ጊዜ በኋላስ ምን ይፈጠር እና ግብጽ ሌላስ ምን አማራጭ አላት ከሚለው ጋራ በተያያዘ አንዳንድ ነገሮች ወይም አንዳንድ መልከታዎችን ልሰጣችሁ ፈልጋለሁ ነው ሚለን። حقيقة يعني أن مصر بتواجه أهم أزمة أمن قومي في القرن الواحد والعشرين مع سد النهضة. هي أهم أزمة حصلت لمصر في القرن أهم من كل شيء تاني. فما جمرا لقبس كدرسو بتقام يتلي يهوننا كمسارة يكوهونو يا
የህዝብ ደህንነት ጋር የተያያዘ በጣም ወሳኝ የሆነ ጉዳይ ይህ የህዳሴው ግድብ ጉዳይ ነው። እናም ይህንን የህዳሴው ግድብ ጉዳይ በጣም በተያያዘውና በክብደቱ ልክ ይዘዋለች አልያዘችው የሚለውን እንዳለ ሆኖ ያንን ነው እንግዲህ የሚያስረዳ። ولكن السلوك المصري تجاه في العقود الأربعة الماضية كان دون مستوى بكثير، وهنشوف كل حاجة عن سد النهضة دلوقتي، وهنشوف السلوك المصري كان دون المستوى بكثير جدا أمام أهم شيء. يا مصر من غير النيل لا شيء، لا شيء. جبز يالا نيل ويم يالا نايل ونز من مالتنات اندازي مهونو كزي هينتو نابت موسان የህይወቷ ጉዳይ ሆነው ነገር ጋግን ለአራት ዕቁድ ማለት ለአርባ ዓመት እና ከዛ በላይ ለነበሩ ዓመታቶች ከዚህ ጉዳይ ጋር ጥሩ የሆነ አካሄድ አልነበራትም እና በጣም የከፋ የሆነ አካሄድ ሄዳለች እና ሄበት ኒል زي ما قال هيرودوت هي هبت النيل بالفعل مصر لك ነው እሷ ማለት የወንዙ ስጦታ ናት። ምንም ጥርጥር የለውም። ይሄ ወንዙ ስጦታዋ ነው፣ አላህ የሰጣት ነው። እኛም ይህንን አንክድም እና እስኪ ይቀጥል። ትሞት الناስ من العطش من غير النيل وهنشوف كل ده بالتفصيل። እርግጥ ነው የዚህ የአባይ ወንዝ ለእሷ ትልቅ ጥቅም ነው፣ ለእሷ መጠጧ ነው። ያለሱ ጉዳት ይደርስባታል። هل كان السلوك المصري على مستوى هذا التحدي الرهيب؟ ነገር ግን የግብጽ አካሄድ ወይም ከዚህ ከህዳሴው ግድብ ጋር ወይም ከወንዙ ጋር በተያያዘ የነበራት ባህሪ ጸባይዋ ይህንን ክብደት ያየና ያገናዘበ አካሄድ ነበረ? በፍጹም ይላል። نشوف هيحصل ايه اول حاجه قبل ما نبدا نتكلم نديكم بس بسريعه كده معلومات اساسيه عن النيل وسد النهضه والحاجات دي عشان تكون في الصورة. النيل من يعني من أطول أنهار العالم، يعني هو طول بمجمرة تنش سلا أباي يتوسنا مقبيان الجرنجاراتشو. أباي مالت بعلم لاي مجمرة وتلكو رجمي هنا ونزنا طوله 5584 كيلو بيق عمستشي عمسمته أربع من أمني بيهون كيلومتر رزمت ياللون تغطي 3.3 مليون كيلومتر مربع من البشر. دول حوض النيل عدد سكانها منعمل كيلو سكوير كولي كيلومتر يسووش من ربات يهوننا بزا هلو كل الوسط يعلو يسفروا سووش هيوات يكفي هنا وانزل 437 مليون نسمة. شوفوا بقى بزيهم عرات ماتو سامانيا عرات أكبابي يميدرسو ميليان يميدرسو هزبوش تتكامي يميون باتي هنا وانزل. سنة 2050 هتصبح، لأن البلد دي بتنمو السكان بشكل سريع، هيبقى 874. يعني هي ودفيت بهولتشي همسة 804 ميليان يدرسل አሁን ያለው 400 ነው። that means እጥፍ የሚሆን እድገት ያድጋል። የያንዳንዱ የኢትዮጵያ ሚሊዮኖችም ሀገሮች ህዝቦች እየጨመሩ በሚሄዱበት ወቅት ማለት ነው። تضاعف عدد سكان حوض النيل بعد 30 سنه. ስለዚህ በ30 አመት ውስጥ እጥፍ ነው የሚሆነው የህዝቡ ብዛት። የፍላጎቱም ደረጃ በዛው ልክ ነው የሚጨምረው ማለት ነው። معناها ان ستتضاعف الاحتياجات للتنميه في دول حوض النيل، الاحتياجات للمياه، وان التحديات هتتفاقم وهتبقى ازمه حياه ووجود عند مصر. سلازي ايه قداي قطرو بچمره قطر يسو فلاغوتو يچمره يدال يسلطاني قداي يتسفافا يدال ياندندو لمات يفلغا ليلام ليلام سلازي يا نغر يا فككرون يمساسلوت بتام يا يا زق يا غزفونا غبصن يهونا ما ازق است ويم يمات وتاو نغروس ليكتات يچلال. سد النهضة اللي بتعمل في أثيوبيا ده ارتفاعه 145 متر على 1000، هو سدين سد وبحيرة على 1780 كيلومتر. يا زي يا هداسي وقدب رزمت عند متو أربعة من عمنا هم قلنا أكتوالي عند متو سلسة عمستنا اجرش على مترو يتوسنا ليلو بندزيوم بلاي ولاي بحيرة ويبدأ دمو تنش حيك
ማለት ነው። በጣም ረጅም የሆነ ሀይቅ የሚይዝ የሆነ ነው የሚሆነው። لكن المشروع كله البحيرة الكبيرة والإنشاءات كلها تغطي 1800 كيلو متر مربع بعد تقالي بدم سيموالانا يهجدب سراون بدم بعد تناكك بمي بالبت وقت عند الشي سمت متر كيلو متر كوابي يمشفني هنا يا كجني هنا ويمدقمو بحيرة مالت يتوسن حايك نقري سراك ይሄ በጣም ደስ የሚል ነገር ነው። ያው በአካባቢው ላይ በዛው ላይ የሚሰሩ የሆኑ የተለያዩ የልማት ስራዎችንም የሚያቀፍ ነው የሚሆነው። وهتخزن البحيره دي 74 مليار متر مكعب وراها በዚህ ግድብ ጀርባም 74 ቢሊዮን ሜትር ኪዩብ ውሃ የሚታቀፍ ይሆናል። ይሄ ባለፈው የመናገር የነበረው ነው። ግብጽ ይሄንን በአመት ኦልሞስት እንዳለ ታገኛለች ማለት ነው። ከኛም ከነጭ አባይም አንድ ላይ ዝናብም ሲሆን ተጨማምሮላት ማለት ነው። እኛን ግን አሁን ይህንን አሁን የምንለውን ይሄ ሁሉ ቁጥር በሰባት አመት ወይም ደግሞ በጣም ውሃ ከበዛ በአራት ምናምን አመት እንሰብስበው ስላለ ነው ምንጫጮት ማለት ነው። وهتطلع طاقه ثلاث اضعاف الطاقه اللي طالعه من السد العالي باسوان ግድብ ከሚወጣው የ መብራት ኃይል 3 እጥፍ ነው ይሄኛው የሚያወጣው ማለት ነው። ያኛው 3000 ነው የኛ 6000 ነው ኦልሞስት በጣም ተጠጋግቶ ማለት ነው። ቁጥሮቹ ነው የተወሰነ ሊሆን ይችላል 1000 ሜጋዋት و بدا هيبدا التشغيل 2020 جزء كبير من السد بنى اوريدي خلاص والتشغيل الكامل 2022 يعني بدم سراون لمجمر 2022 ላይ አሁን ኦሬዲ ተጠናቋል። ስራ በተወሰነ ደረጃ መጀመር የሚያስችለው ደረጃ ላይ ነው። በዚህም ነበር መጀመር የነበረበት ተብሎ የታሰበው። ያው እንግዲህ እሱም ሀቁን ያወጣ ነው፣ ግን በተለያየ ምክንያት እነሱም ያንጓተቱ እዚህ ደረጃ ደርሰናል። ከዚህ በኋላ ግን መዘግየት የለበትም እና በ2022 በጣም በቃ ማሐከለኛ ጥሩ የሆነ ስራውን እየሰራ ነው ይባልበት ደረጃ መድረስ አለበት። بعد سنتين هتكون كل شيء ስለዚህ በሁለት አመት ውስጥ በደንብ ሁሉ ነገር የተመቻቸ መሆን አለበት። نيجي لحصة مصر من حصة النيل كله كل المياه اللي في النيل 84 مليار متر مكعب አጠቃላይ ከናይል ወንዝ የሚገኘው የውሃ ብዛት 74 ቢሊዮን ሜትር ኪዩብ ነው። ግብጽ ምን ያህል ይደርሳታል? مصر بتاخد منها 87% ግብጽ በደንብ ስሙት 87% የሚሆነውን እሷ ናት የምትወስደው። 87% የሚሆነውን ውሃ እሷ ናት የምትወስደው። ኦልሞስት 90 ልትደርስ ትንሽ የቀራት ማለት 13% بتروح للسودان 13% ደግሞ ለሱዳን ይሄዳል። ይሄ 55.5 የምንለው ቢሊየን የምንለው ሜትር ኪዩብ ከ74 ቢሊየን ሜትር ኪዩብ ላይ ሲቀነስ በፐርሰንት ሲወጣ ግብጽ የምትወስደው 87% ነው። ይሄ ብዙ ነው በጣም። ከዛ ግብጽ ማነው ሱዳን ደግሞ 13 ነው የሚደርሰው። 87% من مصر دي اللي هي 55.5 مليار متر مكعب من الميه. طيب ايه 55.5 من لو ማለት ነው النيل ده اللي هو ال 84 مليار متر مكعب من الميه جايه منين؟ جاي 85% من اثيوبيا بدهم بسم 85% ደግሞ የሚመጣው ከኢትዮጵያ። ይሄ እሷ የምታገኘው 55.5% የሚሆነው 85% ውሃው የሚመጣው ከኢትዮጵያ ነው። و 15% منها جايه من النيل الابيض اللي 15% የሚሆነው ደግሞ ከ ነጭ አባይ ከቪክቶሪያ ሃይክ ወጥቶ ይመጣው ነው። ይሄ ሌሎቹ አገሮች የሚያወጡ طلع من بحيره فيكتوريا يبقى 85% جاي من اثيوبيا بس اثيوبيا ታል 85% የሚሆነው ከኢትዮጵያ ነው። እዲ ይሄ በነገራችን ላይ ወንድሞቼ እህቶች እኔ አላቀውም ነበር፣ አሁን ነው ይሄን ሁሉ ያወቀን ያለ ነው። ስለዚህ ይሄ ውቀት እነሱ ጋር ከልጅነት ጀምሮ ስለሚሰጣቸው ነው ኢብነ ኒል ብለው ደረታቸውን ነፍተው አሁን
እኛ ውሃ ስንጠይቅ እንዴት ብለው እንደ እንትን የሚጠይቁን። ስለዚህ ከዚህ በኋላ ልጆቻችንንም በየሜትር ኪዩቡን እየጠቀስን ከነ ቁጥሩ በቃላቸው ይዘው በቃላቸው ማለት አለባቸው እና ፕሊስ አንድ ፕሮግራም እንጀምር። ሁላችንም ልጆቻችንን በዚህ ጉዳይ አስጠንተን እስኪ እንለማመድ። እኔ አንድ ፕሮግራም ልሰራ እችላለሁ በዚህ ላይ። ልጆቻችሁን አስጠንታችሁ ይሄን የምንላቸውን ነገሮች በሙሉ የምትመጡ ልጆች ሰዎች እዚህ ላይ የፕሮግራም ልንሰራላቸው እንችላለን እና በዛውም ልጆቻችንን ማጠናከር፣ በዚህ ጉዳይ ላይ ያላቸውን አስተሳሰብ ማስተካከል፣ ማሻሻል፣ ወደፊት በዚህ በአባይ ግድብ ላይ እና በወንዙ ላይ እስከ ምናልባት ሄዶ እስከ ሻሸመኔ ወይም እስከ አዋሽ ድረስ የሚደርስ ውሃ ሊኖር ይችላል። በዛ ላይ ብዙ ልማት ለመስራት የሚያቅድ የሆነ አይምሮ ያለው ህፃን ልጅ ካሁኑ ነው መፈጠር ያለበት እና ይህንን ካሁኑ አስቡበት። ثلاث انهار بيصبوا ليكونوا النيل الازرق ثلاث انهار ሶስት ወንዞች ናቸው የአባይ ጥቁር አባይ የሚባለው ወይም በእነሱ አዝራቅ ይሉታል ወይም አረንጓዴ ምንድነው ሶሪ ብሉ ማለት ነው ሰማያዊ ውሃ የሚሉትን ማለት ነው النيل الازرق بيدينا 60% من ال 85% دي ከ85% 60% የሚሰጠን ይሄ ደግሞ ጥቁር አባይ የሚባለው ነው። يعني 25 مليار متر مكعب من الماء 25 ቢሊዮን ሜትር ኪዩብ የሚባለው ከዚህ ነው ይመጣልን። ከዛ ተቀላቅሎ ነው 55 የሚሆነው اللي هو بيتبنى عليه السد ده على النيل الازرق አሁን ይሄ ግድቡ የሚገደብበት የሆነው የሰማያዊ ወይም ጥቁር አባይ የሚባለው وفي نهر ثاني عطبره بيدي 12% والصباط بيدي 13% دي ሌላ አትባራ የሚባል አለ። ይሄም ከኢትዮጵያ ነው ባይዘው የሚመጣው። ሱባት የሚባል ሌላ ወንዝ አላቸው። እነዚህ በሙሉ ተጠራቅመው ወደ ግብጽ ይገባሉ። مصادر الميه اللي جايه من مصر طيب دول حوض النيل دول 10 دول በነገራችን ላይ እነዚህ ወንዞች ናይል ላይ ማለት ከእንትን ላይ ካርቱም ላይ ከተሰባሰቡ በኋላ ወደ ግብጽ ብቻቸውን ይሄዱና በአንድ ይሄዱላትና ግብጽ ግን 12 ታረጋቸዋለች። ይሄ ወደፊት አንድ ሌላ ዶክመንተሪ ሰርቼ ያሳያችኋለሁ። አሁን ሰዎቹን ራሱ ይደርቅባቸዋል ምናምን መትላቸው በጣም ቀጫጭን አድርጋ 12 አድርጋ ተጠቀማቸው። አሁን 12 ወንዝ አላት እዛው በዚህ በናይል ወንዝ ማለት ነው። ስለዚህ አንዳንድ ከሰራችላቸው አንዱ በጣም በጋ በሚሆንበት ጊዜ ውሃው ሊቀል ይችላል ወይም ሊደርቅ ይችላል። በዛ ሰዓት ላይ ይሄው አባይን አደረቁት ምናምን እያለች የምታሳይበት ሁኔታ ሊፈጠር ይችላል። ይሄም ያው ደንበኛ ውሸት መሆኑን ወደፊት በፎቶዎች በዶክመንተሪ ማጋለጥ ይችላል። ምክንያቱም መርከብ የሚሸከም የሆነ ወንዝ ነው የሰራችው እሷ። በመርከብ አንድ ሌሊት ከአንድ ቀን የሚያስኬድ የሆነ ውሃ አላት በዚህ ናይል የተሰራ ማለት ነው። ከአስዋን ግድብ ከናይል የሚሄደውን ውሃ አስዋን ላይ ገድባ በመሃል በሰራችው ውሃ አገር ሁሉ አጥፍታለች። ኑቢያ የሚባሉ ዘሮችን ማይግሬት እንዲያደርጉ እንዲሰደዱ ያደረገ የሆነ ትልቅ የሆነ ጥፋት ሰርታለች በእነሱ በአስዋን ግድብ ማለት ነው። ስለዚህ ያንን ሁሉ እነሱ አይናገሩም። እኛ ግን ያው እንደ ታሪክ ማወቅ አለብን፣ መልስ መስጠት መቻል አለብን። ይሄ ወደፊት ጉዳይ ነው፣ ግን ወደ እሱ ልሰዳችሁ። ሩዋንዳ፣ ኮንጎ ዲሞክራቲያ፣ ኤሪትሪያ፣ ኬንያ፣ ሩዋንዳ፣ ታንዛኒያ፣ ኡጋንዳ፣ ኢትዮጵያ፣ ሱዳን፣ ማስ እነዚህ እንግዲህ አባይ ላይ የሚሳተፉ ኤርትራን ጨምሮ ዩጋንዳ፣ ጊኒ ምናምን የሚባለው እነዚህም በደንብ ታንዛኒያን ጨምሮ እነዚህ ሱዳን እነዚህም ጨምሮ ደወል ክቢረ እነዚህ ሀገሮች ቀላል ሀገሮች አይደሉም። ክብር ያላቸው የራሳቸው ቦታ ያላቸው ናቸው። ሁሉንም በደንብ ማየትና መታሰብ አለባቸው ነው። ታክል ፈርድ ምን الطاقه عشان يبين لكم بس ዋው ይሄን ፓርት በደንብ ስሙልኝ። አንድ ሰው ከዚህ ከውሃ በኃይል ደረጃ በመብራት ማለት ነው የመብራት ኃይል ደረጃ ለእያንዳንዱ ሰው ቢከፋፈል በኢትዮጵያና በግብጽ ያለውን ያወዳደረ ነው። ስሙት اهميه سد النهضه لاثيوبيا استهلاك የኢትዮጵያ የህዳሴ ግድብ አስፈላጊነት ምን ያህል እንደሆነ የምታዩበት ነጥብ ልስጣችሁ ይላል። ስሙት فرد من الطاقه في اثيوبيا 21 كيلو واط سنويا حاجه አንድ ሰው በአንድ አመት የሚደርሰው ለኢትዮጵያዎች በሙሉ ቢከፋፈል 100
አስር መቶ ሀያ ሚሊዮን ለሚባሉት አሁን ቁጥራችን እሱ ጋር አንሰውን መቶ አስር ወይ ከዛ በታች ተብሎ ነው የእኛ ሀገር የተኛው የማይቆጠርበት ምናምን ይቅርታ እና እንደዚህ አይነቱ ሀገር ላይ 21% ነው የሚደርሳቸው አሁን ባለው ሂደት አሁን ባለው ማለት 21 ዋት ብቻ ለአንድ ሰው በአመት ይደርሳል። ሙተደኒ በጣም ዝቅ ያለ ይለዋል። ሙተደኒ ማለት የዘቀጠ ማለት ነው በአረብኛ በትክክል ስንወስደው የወረደ የሆነ ቁጥር ነው። በፍጹም እንደ ሀገር ሊሰማ የማይገባው የድህነት ወለል በታች ማለት ነው በመብራት جدا في مصر 900 كيلو وات ዋ ግብጽ በነፍስ ወከፍ ለአንድ ሰው 900 900 ለ21 እየመሩን ነው ምንጫጩት እንደዚህ 900 ለ21 በደንብ ስሙት ወንድሞቼ እህቶቼ የአንድ ግብጻዊ የውሃ የመብራት ፍጆታ እሱ ጋር በአመት 900 ነው እኛ ጋር ግን 900 ዋት ነው እኛ ጋር ግን 21 ዋት ነው سنويا لكن المتوسط العالمي للفرد في العالم 2600 كيلو وات سنويا للفرد يعني كن بليلو بسلت انوت عالم لاي عند سو 2800 اكاوي لياجين يكبون بتعم بكي نو دي بال مالت جبسن بتون بتعم ياو زك يالو تستنو متقبو كن ودي توبيا سن متاكن زك راسو ايلسو مالت كات مصر اقل بكثير من المستوى العالمي ولكن اثيوبيا كبس كالم غارس الناس تاعيات ورد ياله نو لكنو قال جن ايثيوبيا اسال اي دونت نو يسو عينت انكون يسون ياكن انكون ون ياله لا ايثيوبيا اني بزي غداي سناورا اني اي مسلين انا ايثيوبيا اسيل جن بتام تشوك بلون ياله ايثيوبيا اسيل وردو قال يلم نو يبالو قال يلم معدمه تقريبا دما تقريبا ماله يموت يلم نو يبالو تقريبا ماله كليلم يقرب نو يلم بقى فضل الاثيوبي بينمو نمو رهيب من 2004 من... يا ميدال ايثيوبيا ماله يمياسغرم يهونا ادغت بزي بالفوت 4 امتوش لا يادغتش بالچبت هنيتا لا 4 بمعدل 13% سنويا و12% او حد ادنى 10% سنويا ده عند انديم 13 درسالچ عند اندي 12 بتام زقسيل ب 10 ب 100 يمتادغ اگر وسط يتمزجبچ اگر مات بزي ملكو يادگچ يالات يوا يمبرات متن دمو ينسلا صاد بتام اساسزاي معدل نمو كبير جدا جدا وبالتالي احتياجات የማደጓ ደግሞ የሰው ልጆች የመዋለድ ብዛት የፍላጎቷ ብዛት በዚህ ጉዳይ ላይ ደግሞ አይ በጣም ከፍ ያለ ኢትዮጵያ من الطاقة بتزداد كل سنة 30% በጣም በሚገርም ሁኔታ በየአመቱ 30% የኃይል ፍጆታ ፍላጎት አለባት ፍላጎቷ የሚያስፈልጋት 30% ማደግ አለበት ግን بالإضافة إحنا قلنا إن متوسط الفرد من الطاقة في أثيوبيا 21 كيلو وات سنوياً يعني إيه بتعم يجرمو يا عند سو ما هكل إني مي بالو سو يمي أجنونه على هاي عند مي بالو إذا زك على وتوتي إلا ما لسنا يعني عند الحد الفقر المدقع للطاقة وبالتالي سلازي سو مالت تعلم يا له دهنت واستناتي على تشوب بمبرات هاي الكودايل احتياجاتهم واحتياجاتهم للتنمية أصبح سد النهضة بالنسبة لأثيوبيا هو مشروع القرن هو سلازي يا هداسي قد مالت يزيه يا عامت وويم دقمو يزيه جيزيو وسن يهونا الدلوان يمي وسن يهونا تلك يهونا يهدقاتهم بنشن من ما تدنا This is أهم شيء في أثيوبيا حالياً زي ما النيل اهم شيء عندنا سد النهضه ان انت جا ويم جبصوچ جا انيام جا يلال انيام جا ايه قد مندنا وها ياسفلغنال اندمتلوت ايثيوبيام جا بتام ياسفلغنال هذا ده اهم شيء عشان يغطي احتياجاته من التنميه ومن النمو اللي بيحصل ومن السكان ومن الفقر في الطاقه ومن كل شيء
በሙሉ የእድገቷ ጉዳይ፣ የህዝቦቿ ብዛት መጨመር፣ እንደገና የፍጆታ ፍላጎቷ አጠቃላይ ተደማምሮ ኢትዮጵያ በጣም በጣም ያስፈልግታል። بالتالي هو مسألة حياة أو موت أيضا بالنسبة مشروع قومي أكبر بكتير حتى من السد العالي اللي كان مشروع قومي رهيب في الستينات في مصر. بجيبز درو بس لساوتشو يا أسوان قدب لهي وتحشو بد آم أسفل لاجين ده نبرو عندهم كذا ببلت أهونيتا إثيوبيا دقمو يه قدب لسوا بد آم يهيوتنا يموت إياكي نحو أسمر وبت ده المسائل اللي تتعلق بالمعلومات العامة عشان نكون عارفين إحنا بنتكلم عليه. نيجي بقى سلازي إيه يقولوا ملاتشو مسارتاوينا والساني هنا سلا عباينا دازيوم إثيوبيا من يهل ودايو أساساوين هنا عند تقولتنا هاوية الملاحظات العامة. الملاحظات العامة دي هتبين لنا حاجات كتيرة، خلفيات عن موضوع سد النهضة، خلفيات عن المية. أول حاجة إني من كذي بوالا أني يراسي هنا تزبت هالين ملاحظات مالت تزبت هوش ويم دقمو نوت هوش مالتنا نزي هي ملاتشو نتبوش هالو كذي كقدبو جربا كقدبو قابت هزا قبس إثيوبيا منام تابلو بمين بالناس ونقروش لي نتبع اللين نتاك ساتشو مفلقا شو نسمعشو. أنا في كلية سياسة واقتصاد كان الدكتور بطرس غالي بيكلمنا عن أزمة المياه درو تماري يالن جمرو بطرس غالي يتبالو سو سيستمرا ينقرن نبر وحروب المياه. ده الكلام ده من ثمانينات القرن الماضي بثمانية شو درو سينقرن ويقول اللي عاوز يعمل دراسات ماجستير ودكتوراه يعمل على المية ماستريت مسرات ميفلك سو بوها لأي إسرائيل نبري لازي عون ايه نقر لنيا سمونو من دنو بوربيت ستاما لنيو لاي سمين ده يبالو سلا راساتشو يتنقرن وصو جن انيانم عهون بنزاقيم ان داد ديس مياسفل لغان تلك تمرتنو بازي عون اينو اللو بنناك نورو ليلا وكرتو عون كان سوكار بمنو واي بتوقتن عفافاتشون من ناسي زباتشو بتعم تللك يونا نتمنو ميساتانا نام اني بتعم تتاكمي بثال لهين سويه بويتاكشن لاي منتاك سويه نسون عندان سويتش يتاكسن سلا سنناقر بتعم قرانو من جواتشو. وقال لازم مصر تهتم بأفريقيا وبالدبلوماسية الأفريقية. على فكرة بعد ما بطرس غالي ساب الخارجية المصرية انتهت هو الوحيد قدي بطرس غالي بجبسوست يوتش قداي بتعام تلك سرا يمي سرا ينبرا سونا نا يهسو بسكمي تو درس راون سكمي تو درس كأفريكا غايالا تون جنيونت كأفريكا غايالا تون የለማትን እና ጥሩ የሆነ ግንኙነት በጣም ያዙት ይያለ ይመክራቸው ነበር እስከሚሄድ ድረስ ይላል كان محرك الدبلوماسيه المصريه في افريقيا وعلى فتكالا يا افريكان كግብጽ ጋር ያለውን ግንኙነት በጣም ለማሻሻል ይሮጥ የነበረ ሰው عشان كده الافارقه قدروا مصر رفضت ترشحه للامم المتحده እና ግብጽ ግን እንቢ ብላ ዝቅ አርጋው በጣም ንቃው ባየችበት ጊዜ አፍሪካዎች ግን ምን ያህል እንዳከበሩት እናቃለን ይላል ቡትሮስ ፋይ ደላ رشحته افريقيا واللي وقفت معاه في الحمل افريقيا هو مرشح ስለዚህ በዛ ጊዜ ለአፍሪካ ህብረት በሚወዳደርበት ወቅት የመረጠውም ያገዘውም አፍሪካውያኖች ናቸው ይላል ለምን አፍሪካውያኖችን በደም ልባቸውን ያቀ ነበር ይወዳቸው ነበር ያቀርባቸው አፍሪካ ዶክተር ቡትሮስ ጋሊ ለአንዱ በዘል جزء كبير من حياته في تنمية العلاقات مع أفريقيا وكان مكنياتهم بزو هيوتون يا أفريكان هيوت كجبس وغار لما الششال بدعم يميرو تسو ينبه كان ينبه ولكن للأسف الشديد من 30 سنة وهو بيتكلم الكلام ده أكتر من 30 سنة ما حدش استجاب له في مصر ما حدش استجاب فلاسا عمت يهل بدعم بيشوهم لما استمر بيموكرم لأسرداتشو يموكرم بجبس وستقن جوراتشو اندفنو جاب له مصر. ده حالة استعلاء شديد في مصر على السودان وعلى أثيوبيا وعلى إهم بسودان بإثيوبيا وش لاي بعد تقال إثيوبيا ومي بالو تهزبوش لاي يجب سوش يا قرارات سيلوان إهنو بتعام يجد دلنا هون يا عربو عالم لاي
የምትሐይውት በቀደም እኛን ሲሳደብ የነበረው ሰው የአይነት እና በአጠቃላይ እና እኔ ደግሞ የሚያሳዝነኝ አሁን ደግሞ እንደነዚህ አይነት ሰዎች ጋር ነው የእኛ እህቶቻችን ሄደው የሚሰሩት እና የበለጠ ለንቀታቸው ትልቅ የሆነ እንደገና ደግሞ መንገድ የምንሰጣቸው ማለት ነው። ምን እንደነበሩ ማያውቁ ምን እንደነበሩ አሁን ከይቅርታ ጋር እንግዲህ ከረስ የትንሽ ልወጣ ነው። ሳውዲ ለምሳሌ ከ60 ከ70 ዓመት በፊት እኔ አባቴ ይነግሩኛል እና ለሐጅ ሄደን ይዘን የምንሄደውን ምግብ ተሻምተው ነበር የሚበሉት እና እንረዳቸው ነበረ። ገብቷቸዋል። እኔ ማቀው ድሮ የሶማሌዎች ላይ የጻፉት መጽሐፍ አለ፣ የሶማሌ ሀብታሞች ለሳውዲ ገንዘብ መላክ ይፈቀዳል ወይ ብለው የእነሱን ሸኾች የሚጠይቁበት ማለት ዘካቸውን ወደዛ ወደ ሳውዲ መላክ ይፈቀዳል ወይ ብለው ጠይቀው አዎ ይፈቀዳል ብለው ሰጥተዋቸው የሚሄድበት ጊዜ የራሳቸው እኔ ዩኒቨርሲቲ ውስጥ የተማርኩ በነበረበት ጊዜ አባቴ ነገረኝ ብሎ የነገረኝ አንዳቸውን እስከ መብላት የሚመኙበት ረሃብ የነበረበት ያሳለፉበት ጊዜ ነበር። እንደውም እንደ አንድ በጣም የሚገርም የሆነ ታሪክ የነገረኝ ጫማውን ከቆዳ የተሰራ ይሄ ከበሬ ቆዳ ወይም ከምን የተሰራውን እንትን እሱም ጠብሶ በልቶ ያውቃል እና ጫማው የት ሄደ ብሎ ሲጠይቀው አልሐምዱሊላህ በል እንደውም በጫማ እንገላገልኩ ብሎ በዚህ ያለው እንደነበረ እና እንዲህ አይነቱ ድህነት ውስጥ የነበሩ አሁንም እነሱ ገጠሩ አካባቢም ሆነ ሌላ አካባቢ ስትሄዱ ኑሯቸው በጣም የወረዱ አሉ። በጣም የሚያሳዝኑ ግን እንደዛም ሆኖ በሚያሳዝን ሁኔታ ያላቸው ኩራት ያላቸው ጥጋብ እና ምንም በቃ ከይቅርታ ጋር ረሴ እንዳልወጣ ኢንሻአላህ ግን ይህ እስትዕላ የሚለው ያንን ነው። በጣም ልክ ያለፈ ኩራት ልክ ያለፈ አፍሪካ ሆኖ አፍሪካንን አይሉ አረብንን ይላሉ እና የአፍሪካ አህጉር ውስጥ ሆነው ግን አፍሪካ አይደለንም ወይም የአፍሪካ አይነት ስሜት አይሰማቸውም። بالإضافة إلى لا ننكر إن في جزء من العنصرية العربية في عند المصريين في اتجاه اللون لون الأفارقة ولون ياو فجبسوش بكل منم يا مايكاد يهونا بكالر يا مامن شجر على باتشو يا بكالر أمنو بزا يزرقنة أقوام على باتشو. አንዳንድ ወገኖቼ በጣም በሚገርም ሁኔታ አሁን የአባይን ጉዳይ ስናንቀሳቀስ አንዱ ልናነሳው የሚገባው ነገር ልክ እዚህ ሀገር ብላክ ላይፍ ማተር እንደሚባለው ማለት ነው የጥቁርነታችን አንድ አስተዋጽኦ ያደርጋል። እነሱ አሁን አባይ ላይ ያላቸውን አቋም በጣም እንትን ከማለት አኳያ ማለት ነው አይገባቸውም አይነት አካሄዳቸው። ስለዚህ ይሄም አንዱ ሊነሳ ከሚገባው ኢሹ ነው። እስትዕላ ይሉታል። ይሄ በጣም በጣረር እና ታላቅ የመሆን ወይም የበላይ የመሆን ስሜታቸውን መተንፈስ አለበት። الاثيوبيين ولون الموضوع ده وصل الامر لان الرئيس السادات شق ترعه السلام ووعد بيجن انه يحول له جزء من ميه النيل وكانها ملكه وكان ለምሳሌ በአንዋር ሳዳት ጊዜ ይላል ራሱ ነው የሚለውን ያደለውም እና ይሄንን ውሃውን እንደፈለገ ለማድረግ የተለያዩ አይነት ፕሮጀክቶችን አውጥቶ ነበር። ልክ ቤት ውስጥ እንዳለ ውሃ እንደዚህ ያደርጋለሁ ብሎ በጣም ብዙ ነገሮች ሊያደርግ አስቦ ነበር። ግን መንግስቱ ኃይለማርያም ነው ልክ ያስገባው ይዛኔ። ኦኬ ቀጥል። ማለት النيل دي بتاعته مش بتاعت في دول ثاني في حوض النيل لازم يتشاور معاه كان عاوز يدي لازم باتقالاي نايل وها يراسو نبر يمسلو انزا ايثيوبيا ليلوچوم بزي وها لا يمساتفوت سوج منوراچونم ايامنم نبر ايلا ميا لاسرائيل طبعا توقف المشروع لكن ليلو كارتو لاسك اسرائيل غا تلك يونه سمنت ادرغو نبر وهاون لس اون انيان مي ተቹን ማለት ነው። ምንም የሌለብንን ለእስራኤል ለመስጠት ነው ምናምን ሚሉትን እነሱ በፊት ስላረጉት ነው ሌባናት ምድር ይባለው ልጇናት ተም አይነት لكن شوفوا الاستهانه بأثيوبيا والاستهانه بدول حوض النيل
በአጠቃላይ በኢትዮጵያና በአብሯት ባሉት የአባይ ተፋሳሽ ወይም ደግሞ መነሻ ሀገሮችን ያላችሁ ንቀት ይላችኋል። ኢስቲሃና ማለት ምንም አያመጣም የሚል አሁን እንደሚሉት ማርኬት ገንዘብ አምጥቶ ይሰሩታል ምናምን የሚሉት አይነት አለ ይላል። والاحساس ان ده بتاعتنا رغم ان المايه هوريكم دلوقتي تعريف البنك الدولي للموارد المائيه ايه هقولها لكم عشان تعرفوا ان في لا ايه وها ينيا نو يميل مولو انتن علاچو جن اهون يلال يا عالم اقف يوها سمنت ويم يوهان ديستريبيوشن ويم كففلن حق سياوطا من انداله لا استمراچو نو انتن مش تطبقوا يلاچو فرق شاسع بان مايه يجيلك من حته وميه تنبع من ارضك وده فرق شاسع كبير በውሃ አንተ ጋር ሌላ ከሌላ አካባቢ ሲመጣና ካንተ ውሃ ሲመነጭ ምን ልዩነት እንዳለው በደንብ ታያለ ይላቸዋል። በጣም ትልቅ ልዩነት ያለው አንተ ይሄንን ሊያቆ አልቻለ እና ይሄን ነው መገንዘብ ያካታቸው። كمان الملاحظه الثانيه ان الكلام اللي قاله الرئيس السيسي عن تحميل ثوره 25 يناير المسؤوليه عن موضوع صدنا هذا كلام سخيف جدا جدا بتوع 25 يناير لمثالي باهونو اون ب 2015 جانواري لاي يا عرب ستريم اندزا ريفولوشن منام يالو سيربشو بنبربت غزي مالت بتام بدل بزا بلا بتام لمبتاچو وميتاغلوبت وقت بتام انزان اشجاريون منغستات باتچنقوبت غزي من مندنا يالو سي سي ለዚህ ሁሉ ነገር ይበቃ ነው ያባይም ግድብ ላይ ምናምን በጣም ብዙ ችግር የደረሰብን በዚህ በእነዚህ ሰዎች ምክንያት ነው ብሎ ያወራል። ይሄ በጣም የወረደ የዘቀጠ ንግግር ነው ይለዋል። رخيص ይለዋል በጣም የረከሰ ንግግር ነው። ማحكموش ما كانوش في الحكم اصلا اللي كان في الحكم هو المجلس መጀመሪያ መቼ ነው እነሱ እንትን ያዙት ይላል። መቼ ነው እነሱ ቦታ ያዙት ቦታ ይዘው መቼ ነው ለምንድነው ለመፍረድ የበቁት መቼ ነው? ጭራሽ እነሱ እኮ ቦታ አልያዙና ቦታውን ያስከው አንተና ያ ወታደሮች ያዛ ወታደሮች ውስጥ ሆነ ነበር ስልጣን የነበረ እነሱ መቼ ቦታ ይዘው ነው ተፈርደባቸው ህዝቦቹ ማለት ስካሪ اللي كان السيسي نفسه عضو فيه وكان كان نشط في قتل المصريين በዛ ወቅት እሱ አንተ ሲሲን ማለት ነው ህዝቦቹ በመግደል ቢዚ ነበር ካንተ ይሄ ነው ችግሩ لكنه لم يكن نشطا في مشاورات وما ما ما تطور عن سد النهضه በዛ ወቅት የአባይ ግድብ ዙሪያ ላይ የመሳሰሉት ለማውራትም ትክክለኛ ምርምጃ ለመውሰድ ምንም ቦታ አልነበረህም ጊዜ አልነበረህ بالتالي او لا بكل وضوح بكل امانه وبكل وضوح بالتحديد يمكن عبد الناصر كان عنده اهتمامات شويه بافريقيا بنصو انغاغر بامانه يلال بتام بتامن هنيتا لناغرنا انداوم جمال عبد الناصر نو تنش يتشاله باباي غداي لا تنش حسابي نبرو يلال لكن بالتحديد السادات سادات وحسني مبارك حسني مبارك والمجلس العسكري المجلس العسكري طنطاوي طور هايلو ثم مرسي ثم السيسي كلهم مرسينا سيسي تمرو انذي بمولو يتحملون المسؤوليه الكامله على ما وصلت اليه الامور كل اهون لدرسوبت نجر بمولو حلافينت ميوسدوت انذي ناتشو بهبرات كلهم يتحملون مش واحد فيهم تحميل السيسي كمان المسؤوليه وحده هذا ظلم كبير سيسي بتشا قدام بمولو ما شكم بدل ስለዚህ ሁሉም በየራሳቸው የራሳቸው ጥፋት ኖሮ እነሱ ናቸው የሚጠየቁ كلهم يتحملوا المسؤوليه كلهم يعني بيتكلموا الاعلام الاخواني طول الوقت على السيسي واتفاق الاطار اتفاق الاطار ده متاخر ما كانش في حل ثاني وبعد በጣም سيسي ላይ ከሚወርዱበት በተለይ ብራዘር ሁድ የሚባሉ اخوان المسلمين ይሏቸው የወንድማማቾቹ እና የሲሲን ተቃራኒ የሆኑ ሌሎች ኦፖዚሽኖች ሁል ጊዜ ይሄ اعلان المبادئ من لونيا በ2015 የተደረገው ስምምነት ልክ አይደለም ብለው ይጮሁበታል አለ ምን ሊያደርግ ይችላል ከዛ ፊት ከተጠራቀመ ችግር የመጣ እንደው ከዛ ይበለጠ የሚሸከማል ነበር ትክክለኛው የሆነ ስምምነት ነበር ጥሩ የሆነ ውይይት ነበር የተደረገው ነው የሚለው ግን اتفاق مش اتفاق هذا اتفاق الاطار اللي توقع سنه 2015 ليس اتفاقيه
ይሄ 2015 እትፋቅ ተብሎ ወይም ስምነት ተብሎ በሚያዝ አልነበረም። በአጠቃላይ ኢትዮጵያ እንድትሰራ የሚፈቅድ የመሳሰሉት መባዴ አማ ነው የሚባለው። አጠቃላይ የሆነ በህዳሴው ግድብ ላይ የኢትዮጵያንም ይሁን የመብቷን የሚያከብርበት ምናምን ነው። ለእኛ ጥሩ ነበረ በነገራችን ላይ። እነሱ ግን ያው ሰፊና ብዙ ነገር ሊገባበት የሚችል ስለሆነ ደስ አላላቸው። ده مجرد مبادئ عامه مطاطه ولم يوقع طعم سفي ماله عليها، يعني لم تعتمد في البرلمان المصري، وبالتالي هي اتفاقيه غير ملزمه لمصر. ليلا وكرتو لبرلمان كون اقربوا جبصوچ التوايوبتمنا ስለዚህ እንደ جبص لجبصاويانوچ የስምነቱ ቦታ አልነበረው ነው ሚል طالما لم تعتمد من البرلمان المصري كاتفاقية دولية فهي غير ملزمة للدولة المصرية. لا حتى الآن ما قررهاش البرلمان المصري. فمجرد عند جبس لجبس برلمان كاربو يصدق بالمون لجبس وش للناس الناس قد أجمع ما يتهي هنا نجرنا للناس جن عند زمان اللي تعيش لهم كنا تم سيسي متو تكلم مينستر ملز زيناوي كاربو سوري هايلا ماريا مالتينوس كاربو እንደገና ደግሞ የሱዳኑ አልበሺር ቀርቦ ፈርመዋል በደንብ። مبادئ حسن نوايا، مبادئ لطيفه مطاطه، كل واحد ممكن يفسرها ولا يتحمل السيسي تحميل كلهم በጋራ በጣም የሚስማሙበት ችግር የሌለው ነው ብለው ምናምን የሆነ አንዳንድ ሰፋ ያለና ብዙ ነገር ሊተረጎም ቢችል የሆነ ነው። ግን ቢሆንም ሲሲን ብቻውን ለመወንጀል ግን የሚያበቃ አይደለም። السيسي المسؤوليه بهذا الشكل غير صحيح، غير صحيح، كلهم يتحملون المسؤوليه. السادات ومبارك وطنطاوي ومرسي وثم السيسي كلهم يتشاركون في تحمل هذه المسؤوليه. الحاجه الثانيه الظريفه وقالها لي صديق في مصر ان 6 بنوك مصريه بتساهم في سد النهضه. واو هنا علاقه من نبر ميلو مندنو ب ليلو كرتو بذا غزي بنبرو يسمنتاچو هيدت ወደ 6 የሚደርሱ የግል ባንኮች በግብጽ በዚህ በግድቡ ላይ የኢስቲትማር ማለት የልማት እና ገንዘባቸውን የማስፋፊያ ፕሮግራም ገብተው ነበር ይላል። ግን ምን ያህል ምን እንደደረሰ አላውቅም፣ ገብተው ነበር ይላል። أثيوبيا طرحت سندات دولارية عالية الفائدة، 6 بنوك مصرية اشترت هذه السندات لتمويل سد النهضة. እና በኢትዮጵያ የዶላር ምንዛሬ ሊያስገኝላቸው የሚችል ትልቅ የሆነ የንግድ መንገድ ከፍታላቸው ነበር በዚሁ በግድቡ በህዳሴው ግድብ ዙሪያ ማለት ነው። እና ያንን እንግዲህ ይሄ በጣም መጣራት ያለበት ጥሩ የሆነ ሚስጥር ነው። منها ثلاث بنوك قطاع عام يعني ሶስቱ ደግሞ በጣም ሰፊ የሆነ እና የህዝብ የሆነ ባንክ ነው። በጣም ብዙ አክሲዮን ያለው ማለት ነው። بتكلموا على مش عارف ايه انتوا اصلا تمويل جزء من التمويل جاي من አሁን ነው ግድቡ ምናምን ያላችሁ ብታወሩት መጀመሪያ ተስማምታችሁ ስንት ነገር ስታደርጉ የነበራችሁ ሰዎች ይላችኋል። الاستثمارات البنوك المصريه في سندات الخزانه في السندات الدولاريه الاثيوبيه. الحقيقة الأهم من ده كله عشان قلت إن مصر فشلت فشل ذريع في استثمار علاقة إيجابية مع أثيوبيا في الأربعة أو خمسة العقود الأخيرة. ليلة وبتقام والسين إن للتسم ربت ميقبونا مفلقونا قبل جبز كأيتوبيا غربالات جنيونات الكاربة مستعمت بلاي በነበረው ህይወቷ በጣም ኔጌቲቭ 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 ነበረች። በል በልዐክስ ما جاء من طرف مصر سلبي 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 وعدائي እንደውም ኔጌቲቭ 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 ብቻም ሳይሆን ዒዳኢ ማለት የጠላትነት አካሄድ ነበር የምትሄደው ይላል። እኛ አይደለንም ያልነው ወሸሂደ ሻሂዱ ሚን አህሊሃ ይላል ቁርአኑ ላይ كابيتسوا يونو سو مسترونا وتاوي اثيوبيا. وده كله تراكمات. انتوا ما تقيسوش ما تديش الاحصاء اهم شيء سلازي يزي تركم نو اون يالو نجر لاي كتتاتشو يزي تركم في مصر. اهم شيء في مصر ايه؟ نهر النيل. اذا لم تستثمر اماليا
وجهدا ودبلوماسيا وعلاقات في اهم شيء في مصر، اهم شيء في مصر، هتستثمر في ايه؟ عند جبس تكلنيا دبلوماسي تكلنيا بوليتيكا كلا اندزي يمتودون وها ما صدق من كواكب منا ميبالو نجر يت هدبات ايه نو نيا منلو باي ذا واي اند موسوفوني ويم يونا سمون رسيتشوالو يا بروندي انتني مسلينال ويم يوغاندا اولتان نا مارينو نا ميلال بزاغزي الناسو مالت جبصوتش مالت بوهاو لاي عنديتم نجر ساي ساتفو وهاون بيتشانا برمي فلقوت هلال نا افريكان بدو ما يودوات ما يفلقوات مال اندن زيانة تسووتش هلال لاموان اندمي ودونا لاموان اندمي تقلونا واتتوان اندمي ودود سووش ناتشو لبكا روا ويم للامو من بوتا يلاتشو جن لا لا واتت بتشاتس تاچو سلا لامو تكسا امبوچ متو يانچو امبوچ اركاد ساوچن بوها بغرف تترق عفر وسداباچو تيهيد زافوچاچو بادو يهونو من يهونو منم ما يدوات لمثالي مبرات بينورن زافان كوت نا زاف لبزو بيتسابوچ سات ساتون بتچ ادلم ساتون لموكم يتتقموتال مبرات هايل بينوراچو نورو لموكت هايتتقموتال لا اساتنتم يتتقمو لمايت لمتايت ساتو يتا ينتن ياله سلازي ايه هولو نجر افريكا تكفلالچ ايتوبيا تكفلالچ مريتوان اندغنا مواطو عفارون ميساتاتال ايه هولو تكبلالچ بريون ويم لامون جن من ما عجباتن زين بلا بتشا ماله بنوم تفلقوا ايه نبرك هيدو انا بيستثمروا في اي تفاهات يروحوا تشكا يروحوا في الفساد في الحاجات كتير ببزو مدفو يونو نجروش لاي سايكر بفيلمو بمنو بمنو لاي بدعم بزو يهونا يلي ما تسرى بلو ميسروا تعالى جنزباتشون يتفلوا على جن بزين عندهم في التطرف ما استثمرته مصر في التطرف الديني وفي تمويل مؤسسات زي الأزهر والأوقاف والبعثات والبعثات الإسلامية والحج والكلام ده كله، ما لو استثمرته في النيل وفي علاقات إيجابية مع أثيوبيا واستثمرت هذه الأموال في دولة محورية زي أثيوبيا ما عندان بدأم ودى تفات لي وصدو يميتشلو يونو أستثمرت لي سايكر جنزب تاوتان ببارة ሌላው ደግሞ እንደዚሁ በሃይማኖትም ደረጃ ይሁን በተለያዩ ነገሮች ለተለያዩ የራስዋ ክፍሉ ለሐጅ ለምን ብለው የሚያወጡት እንትናል ያንን ሁሉ የሚያወጡትን ያዩ ግን በጎኑ ይሄንን የለማት ብለው የውሃ የመሳሰሉት የህይወት ጉዳያቸው ላይ ምንም ነገር ሳይወጡ አልነበረም كانت حادثه مشكله سد النهضه ما كانتش حادثه كانت على الاقل ስለዚህ አሁን ያለው የህዳሴ ግድብ ችግር يتولدوا كذي عينته ينسوا يا أسرار هدفنا يبقى في علاقة ودية تشاورية تشاركية طول الوقت مع أثيوبيا لكن هم استثمروا سلبيا في أثيوبيا دلوقتي النسو جن ينن سايو بملكام بمسرات ميلو تكيرو بكفعت لي بتفعت لي نفرة يتسمروا تبيجوا يتباكوا على اللي حصل هون تعدام التودق مو إلا كسالو هون لدغسونا جب ማለት ነው የተባከው ማለት ያለም ባምቢዮን ውጭ ብለስ ታላቀስ ማለት ده كمان ده في دول زي ايطاليا زي السعوديه ممكن تكون تركيا وقطر مش عارف بالتحديد لكن على الاقل ايطاليا والسعوديه اشتروا اراضي طائله في اثيوبيا طب ما كانتش مصر تشتري ليه بدل እነዚህ ጣሊያኖች ሳውዲዎች ኢትዮጵያ ውስጥ ገብተው የተለያየ ልማት ሰራ በብዙ መሬት ላይ ይሰራሉ ግብጽ እየሄደች يتنبرج لما تزرع الرز بالغمر هنا في مصر تروح تزرع هناك عندهم اكتر زي يسوها وسدا بميسمت وها مالت وها ونجابا كانت شولا مالتنا بغالي متعبتها الزالي روز كان متزرع لما منسو قاعد زرع من البرع من 900 مليار متر مكعب من المية بتنزل بزات ايمتو منعمل بيليون زناب የወረደ እነሱ ማኔጅ ማረጋቀቷቸው ያለበትን በሬ እዛ ሄዳ ለምን አታግዝም ነበር امطار على اثيوبيا ما راحوش يستثمروا ليه ما استثمروش 3 4 مليار دولار السيسي دخلوا اكتر من 100 مليار دولار سيسي بتشاون ودا 400 بليون دولار كذا كذي منتفوا بس
معونات وقروض، ما استثمرش 5 مليار دولار ليها في غزانا بدر في الزراعه الى من عشرة قاعات واسعه هناك، كان بنى علاقه حقيقيه لذي ونت اي هنا جنونات اني مسرت نبره لا علاقه حقيقيه تركيه استثماريه ما عملش كده. الصين للطعنياوي لمعتاوي يونا سرى علي لمن هي اللي بتستثمر، وإيطاليا بتستثمر، وكندا بتستثمر، والسعودية بتستثمر، أما المصريين نعم ما بيستثمروش في أهم شيء عندهم. الخلاف يعني عاوز أقول إن الخلاف كمان بين مصر وأثيوبيا أعمق كمان من مسألة التخزين اللي بيقولك إن التخزين 4 سنين ولا 10 سنين. طبعا يا إثيوبيا أن يا جبس يعونوا ليونت كزيم يراك أنا عندما يعورت هي وها ملاش عن ملاش كبير وهذا الهمي عندها جزء مهم، ولكن في مسائل أكتر يتعلق بمستوى المياه في بحيرة ناصر. مصر عاوزها تفضل عند 165 متر عشان تفضل التوربينات السد العالي وانا بمياسة السبات عندهم جبس يسوى أسوان قد بي وها تلل يتراكمه لا مبرات ديول دلات متفلقون يا هل واللي انت تبقى اندي نور نو يا كان نسا بلا اي فراش نو مالتنا علق بالحصة السنوية للمياه مصر عون نموت هلن ميلوت مالتنا وهون كالا جينيان نموت هلن ميلوت مالتنا عوز الحصة السنوية للمياه تستمر عند 55.5 مليار متر مكعب، واثيوبيا ترى ان ذلك هيمنة وظلم من المصريين. لا إثيوبيا أهم باللوني تان إني هل عونم كالكشلن سيدركم كالكشل ملوت المالتنا إيه دم بنيهونا إثيوبيا لاي يم قط أتار يبلا يم هوننا أسوان يمزرف عينة أكهيرنا عونه يتوق بالفيتو على أي مشروعات برضو ده خلاف إن مصر بلا فيتو على أي مشروعات تقام على في دول حوض النيل، هذا خلاف عليه. حول كمان خطط التنمية عاوز إن مصر تتعلق إيه بقى في الناس ولا بتشاتشو تسمعتون برفيتو دم تعلقت قبض ماني يوم زعك هبي مسرعوا لمات لا يمنام تاري كرورينا إلى من خلاف يالله من تسمينة يا لقيني أنا وماله تكون على دراية بخطط التنمية في دول المتعلقة باستخدام المياه. مسألة تعويض البحر من البحيرة اللي هي ورا سد النهضة ايضا بيقول ان ممكن يحصل فقد 10 مليار متر مكعب سنويا. امان ليلى نغروش قالوا لمثاله وهاو بتام بزو بحر بمسربت وقت كجدبو جربا اندغنا بصحاي ميتن يونا وهاي نورال سلازي يا غدلت قالوا يمسسلت ودك سد يعني في مجموعه قضايا تتعلق بسد النهضه، ليست قضيه واحده ولكن مجموعه من القضايا اوسع من مساله مده التخزين في السد. سلازي بقول ده ولاي እንደለማት ካልታሰበ በስተቀር በአብዛኛው ችግሮች ለሁሉም የጋራ የሆነ ችግሮች በጣም ብዙ ናቸው ማለት ነው። كمان من الملاحظات ان يعني شفنا احنا السيسي وهو بيستنطق ابي احمد للاسف الشديد للاسف الشديد هو كان بيفكره مسلم ليه قلتو سيسي ابي احمد من دون انكون ጠርቶ ዝም ብሎ ሲያስምለው ነበር ሙስሊም ነው ክርስቲያን ነው እንኳን አያቀም ነበር ይለዋል። اسف الشديد هي العقل طالما العقل الديني هو اللي بيشغل مصر فهي دي الكارثه. بيقول له قول والله العظيم هو راجل مش مسلم، هو مسيحي 50 بنتكوست يعني مسيحي 50 مش عارف ان امه مسيحيه وزوجته مسيحيه وهو مسيحي ابوه مسلم لكن هو مسيحي. فبالتالي كان مشهد يعبر عن الذهنية الإسلامية كمان. هي بسوا يا إسلاموي يتهاو إن بليلة ودقمو إنديو بتشازم بلو ببوليتيكا وعينت تلقت يالو أكيد نساون يدين بلو زم بلو مال بلو يالو نوسو يتكاوم يالو. نقطة تاني إن مسألة أثيوبيا والكنيسة القبطية وكده. زي قاعدين إن يا عند متن እኛ እንደ ኢትዮጵያውያን ስናወራ ከይቅርታ ጋር ሰውየውን አልስማማውም እኔ ምክንያቱም ዶክተር አቢ ሃይማኖት ያለው ሰው ነው። የኛ ሀገር ኢትዮጵያም ጎረቤት ሆነን በመኖርበት ወቅት ከጓደኞቻችን ጋር ከነ ሰለሞን ከነ ዳንኤል ከነ ምናም ከጎረቤቶቻችን ጋር በመኖርበት ወቅት እግዚአብሔርን ካለን እንፈራለን ያው ስኪማል እንባባላለን። ስለዚህ ይሄ ሃይማኖታዊ ባህሪ ነውና የ
ሲሲም በዚህ ጉዳይ ላይ ማን አብይ አህመድን ማልልን አንጎዳቹም ብለ ማለቱ ሃይማኖተኛ ከመሆኑ አንጻር የሄደ ነው ይመስለኛል። ግን እነሱ ሃይማኖት ልዩነትን ደግሞ መታየት አለበት እንደገና ከፖለቲካ አንግል ሃይማኖት እዛውስ መግባት አልነበረበትም የሚል ነው እየታቸው። ይሄ ሃይማኖት ሄዳዝን ኬር ማለት ስለ ሃይማኖት ያን ያህል አያሳስበውም ከዛ አንግል ነው የሚያየው ያለውና በአብዛኛው ከሃይማኖትና ሃይማኖተኞች ጋር ያለው እይታን አለስማማውም ይሄ ሰው በጣም ብዙ ችግሮች አሉበት። ስለዚህ እቺን ለእናንተ ልንገራችሁ ብዬ ነው እኛ መሃልም እንደዛ እንዳይገባ ብዬ ነው። ለምሳሌ እኔ በጎረቤቴ እስከማቀው ድረስ ሃይማኖቶች የኛ ሃይማኖቶች ውስጥ ያሉ ሰዎች ክርስቲያኖችም ቢሆኑ ሲምሉልን እኛ ጌታ አላቸው በጌታ ስም ነው የማሉት ስለዚህ በጣም እናከብራቸዋለን። አበላሹ አጠፉት ወላሂ ያለ የሚያተራምሳለ እግዚአብሔርን ያለ የሚያበላሻለ ሁለቱም አንድ ናቸው ጥፋተኞች ናቸው። ግን በጣም ብዙ ምናልባትም ፐርሰንቴጅ በጣም ብዙ ነው የሚወስደው ግን ወላሂም ካለ እግዚአብሔርንም ካለ ጌታን ያከብራል። ስለዚህ ይሄ ክብራችን ይሄ እንትናችን የኛ ባህላችንም ነው አረቦቹም ጋር ይሄ ባህል መጠበቅ ያለበት ባህል ነው። የፈለገ ነገር ያርጉ መተስኪ ማል ስትለው ወይ ቁርአን መታ ስትለው በፍጹም ይቆማል ትክክለኛው ሰው የለዛም ነው። በፍርድ ቤትም እስካሁንም አለ እሱ ባንዱ በኩል ባይቀበሉትም የኢቭን የመንግስታቶች በስልጣን በሚይዙበት ወቅት በሚፈልጉት ኮንግረስማን ሳይቀር ገና ሲመረጥ ቁርአን ላይ ወይ መጽሐፍ ቅዱስ ላይ እጁን አስቀምጦ የሚገባው ባህል አለ። ስለዚህ ከዛ ውስጥ ነው ይሄም ሊወሰድ የሚገባው እንጂ ሙሉ በሙሉ ዶክተር አቢ ክርስቲያን ስለሆነ ወላሂ ብሎ ሊሸውድ ይችላል በሚል ድምዳሜ መሄድ ልክ ነው ብዬ አላምንም። ትክክልም አይደለም ሃይማኖታችንም የነሱ ሃይማኖት ያንን እስላምናው ክርስቲያናው في السنوات الاخيره حجمت دور الكنيسه الاثيوبيه نفسها في التدخل في الشان السياسي وده حاجه كويسه جدا جدا ان ابعدوا الكنيسه عن التدخل في السياسه. ثانيا ان الكنيسه الاثيوبيه اصلا في علاقات ليست جيده مع اثيوبيا نتيجه ايضا الاخطاء الكنيسه القبطيه وادركت الكنيسه الاثيوبيه ان الكنيسه القبطيه تابعه تبعيه كامله للحكومه المصريه باثيوبيا بهونه جيزه ان سيسي يسلمناوننا يا كريستانون ጉዳይ በተመለከተ ፖለቲካ ውስጥ ገብተው ሊፈተፍቱ አስበው ነበር ይላል። የኢትዮጵያ ክርስቲያኖች ግን ነቁባቸው በጣም ቆንጆ ሐሳብ ነው ያስባል። የኢትዮጵያ ክርስቲያኖች ግን ክሪፕቲኮቹ የግብጾቹ ክርስቲያኖች ከሲሲ ጋር ወይም ከአባጠቃላይ ከነበረው መንግስት ጋራ በጣም ተለጥፈው መተው ትንሽ የመንግስታዊ አይነት አካሄድ ሊሄዱባቸው ፈልገው ነበር ግን የሃይማኖታቸውን አክብረው ይህ ጉዳይ መስመር ብለው አበጅተው የዛኔ ነው የተለያዩት። ያንን ነው ለምሳሌ የክርስቲያኑ የኪፕቲኩ የግብፁ በፊት እናት ነበር ናቸው አሁን ሲስተር ሆነን ናም ይላል። ያ በፊት እነሱ የበላይ ሆነው ሁሉን ነገር ማድረግ የሚፈልጉበት ሁኔታ ነበር ያ ነገር ግን አብቅቷ ጀስት ተከባብረው ሁለቱም እኩል ለእኩል የሚተያዩበት በሚሆኑበት ጊዜ ማለት ነው። ስለዚህ ይህንን ነው እያነሳ ያለው አሁን ማለት وبالتالي ليست مدخلها ليس مدخلا روحيا ولا مدخلا كده مدخل حكومي مصري ف ስለዚህ ከግብጽ በኩል የነበረው የመንፈሳዊ የነበረ አገባብ አልነበረም ወደ ኢትዮጵያ መጨረሻ ላይ ሊገቡ የነበሩት የመንግስታዊ አገባብ ነበረ ግን ያንን ብሎክ ተደርጎባቸዋል ነው اصبحت هناك فهموا الموضوع ده دلوقتي እነሱ በደንብ ግልጽ ሆኖላቸዋል ለኢትዮጵያ ናቸው። عدم الثقة زايد ما ده الخطر عدم الثقة بين مصر واثيوبيا زايد بالذات ان اثيوبيا لم تتدخل اطلاقا في الشأن المصري ومصر تدخلت مرارا وتكرارا في الشأن ሌላው አለመተማመኑን ግን የፈጠረው ይላል ይሄ በደንብ ስሙት የፈጠረው ኢትዮጵያ ፈጽሞ በግብጽ ጉዳይ ላይ አንድም ቀን ገብታ አታውቅም ይላል። በኢትዮጵያ በውስጥ በግብጽ የውስጥ ጉዳይ ውስጥ አንድም ቀን ገብታ አታውቅም። ግብጽ ግን ሁሉ ጊዜ በኢትዮጵያ የውስጥ ጉዳይ ላይ ትገባ ነበር። መጅዲ ኸሊል ግብጻይ ነው ያለው።
الاثيوبي، وهوضح بكل التفاصيل كيف تدخلت مصر في شان اثيوبيا. እንደገና ይሄንን የግብጽ በኢትዮጵያ በያንዳንዱ ችግር ውስጥ ትገባ የነበረው ነገር በዝርዝር እነግራችኋለሁ በዝርዝር። في الفترة الأخيرة بيطرحوا لغط يقول لك إن مصر عندها ملكية للأرض اللي تبنى عليها السد. طبعا هذا تسريبات جاية ولم يؤكدها أي شيء ولم تطلع عليها. عند كم يورس الناس كم درس كم يلفلفوت نجر هي هداسي وقدر يتعرف بات مريت يقبس أنا برا إثيوبيا بانتنجيزي بمدن أو بانجليز የቀኝ ግዛት ጊዜ ወስደው ነው ብለው የሚያወሩት ይሄ ምንም ማስረጃ የሌለው ተራ አሉባልታ ነው ይለዋል። جهه ما في العالم وتؤكدها هذه تسريبات مصريه امنيه مخابراتيه بيقولوا ان احنا نملك الارض ما نعرفش هذا الموضوع ይሄ በግብጽ በደህንነቶች በተደብናምኖች የተቀነባበረ ሴራዊ ወሬ ነው ይለዋል። وليس لدينا ما في العالم ما لدوش درايه بهذا الموضوع ده جزء عالم ما يقو نسوم ما سمج ما متقول ترى جزء خاص وسرب بشكل غير رسمي يعني سربته الاجهزه الامنيه والمخابراتيه بشكل راسهم يا جبس راسه دهنتوش منامن بسر بسر نو يعورو تعال بيها انكون باوفيشال بون عينت ملكو عدل يعوروت نا ترى يا علو بالتا نا يا وسط لوسط شكشك تاوري نوم بشكل غير رسمي. كمان السلوك المصري ملاحظة يعني السلوك المصري لما بدأ سد النهضة كان سلوك سلبي، يعني يروحوا للدول اللي مشاركة بالتوربينات أو اللي مشاركة ببناء السد أو اللي مشاركة باستثمارات في السد أو اللي مشاركة بالتمويل أو اللي مشاركة ويحذروها. ليلو يا جبس تنقلن يا كهيدي لان بهداسي وقدم لاي ግንበኞቹን ይዱና የሆነ ነገር ይሏቸዋል። በቱርቡናት ማለት የማሽኑ ምናምን ምናምን የሚሰሩ አገሮችን ቻይናን ማለት ነው ይዱ የሆነ ነገር ይሏቸዋል። የሆነ ኤሌክትሪክ ምናምን የሚሰሩትን የሆነ ነገር ይሏቸዋል። እንደዚህ ያሉ ነገር ማባላትና አንዳንድ ችግር መፍጠር ግድቡ እንዳይሰራ የሚሰሩት ነገር ነው። ይሄ እንግዲህ የኢትዮጵያንኛ ለማት ምናምን ሚሎች በእኛ ጋር ቴሌቪዥን እየቀረቡ ማለት ነው። وكأن الدول دي يروح الدول الغربية كلها دول غربية يعني ويحز دم يحسز إنه دمكو يا تلايو يوروبا عاروش هاي كاري كونو ميروز على ما يفرو إلى شوال ما يفرو ما لز لا يوروبا عار اللي تيرو إن ده زي أترجع ونعمله لي مخرو تيرا اللو حذروها إن أنتم حذركم هذه شر الناس تنقع شوال من عمل وشوال على هيدو شركات دولية فوق مستوى الدول الشركات الدولية التي استثمرت سواء الشركات بالذات الشركات الغربية ليس للحكومات سيطرة عليها هذه بأنا قراتشن لا الناسو ميانسبو تندرات عجونو عال النازي كو إثيوبيا لأي قبتو ميسارو تنساليني يا فرنسا ويلو شم تالالاك انتونو شكو ليلاو كارتو يمنغستكو هايل الناسو ميازار اللامي እነሱ ግን ሄደው እነሱ ሊያወሯቸው ይፈልጋሉ አለ። የዩሮፕ እንኳን መንግስት በእነሱ ላይ ስልጣን የለውም እንዲያርጉ አታርጉ ለማለት ዋው በጣም ማሻአላ የሆነ ንግግር ነው። هي شركات عابره للقارات لا سيطره للدول عليها ولا የቻይነቷ አሁን በአለም ላይ በጣም ብዙ ስራ የሚሰሩ የሆኑት ካምፓኒዎች እንኳን የሀገራቸው መንግስት እነሱ ላይ ስልጣን የለውም። በልዓክስ هي تسقط حكومات غربيه وتؤثر في حكومات غربيه ولا واحنا شفنا شركه عندهم بتقارنيو ያላቸው ሀብት ባላቸው ስልጣን ባላቸው ጥንካሬ በስራ ኃይል መንግስቶችን ይጥላሉ። እንደውም ስራ አላሰራ ሲሏቸው ምን ሲሏቸው እነሱ ናቸው እንደውም አስተባብረው ከፍለው ምን ብለው የሚያወርዷቸው። አፕል الامريكيه لما كانوا عاوزين يفتحوا الشفره لارهابي الاف بي اي في امريكا لمده اسبوع وهو يتحاور مع ابل علشان تفتح له شفره ارهابي وبعد ذلك فتحته له تحت اشراف شركه ابل علشان تحافظ على الخصوصيه. هذه شركات تحافظ على الخصوصيه ولها لا مثاليه على امريكانوچ ابلن يا ابل وي مي ايفون سراتنيا مالتن كمبانيون يا يسون بيل جيت مالتن يسون ካምፓኒ አንድ የታወቀ የሆነ ጽንፈኛ ወይም ቴሮሪስት የሆነ ሰው የሱን ሚስጥር
አሳልፈ ሰጠን ብለው ጽምቢ ብሏቸው መጨረሻ ላይ ብዙ ነገር ተደርጎ እሱም ሌሎችም አንድ ላይ ተሳታፊ ሆነው የሰውየውን የማወቅ የሚፈልጉትን የራሱን የሚስጥሮቹን ነገር ሳይሰጡት የግል ሚስጥር የሆኑትን ሳይሰጡት ከሰላም ጋር ብቻ የተያዘውንና የሚፈልጓትን ፓርት በጣም ከህዝብ ደህንነት ጋር የተያዘውን ፓርት ብቻ የሰጡበት ሁኔታ አለ ይላል። ስለዚህ እንደነዚህ አይነት ትላልቅ ካምፓኒዎች መጥተው ማንም ሰው እንዲያድርጊ ስላሏት የምታደርግ ይመስላቸዋል አለ። ይሄ ነው አይምሯቸው أجندتها الاستثمارية العالمية اللي ملاش علاقة بحكومتها والثلاثة الحاجة الثانية سلازي عندنا نزي عنا توتشو كامبانيونج لما تنو مياسا سباتشو أغر لما المات اللبت بلا يابنا لو كامنو بات يبال لو يسارا ما نم سومتو اندي أروا تارغو عيلاتشو بزي بنگر عشن لاي تلك نگر مي ملا سلنا لي نزي كامبانيونج أهونم لما تبت أغر مجمرا ليلا وغر تو يسرائيل كامباني بيهون በእስራኤል መንግስት የተደገፈ ነው ማለት አይቻልም ነው የሱ አባባል። ከጣሊያንም ቢሆን እንደዛው ከቻይናም ቢሆን እንደዛው። ስለዚህ እነዛ መንግስት ጋራ ትስስር ያላቸው አስመስለው ያቀረቡ እነዚህ መንግስቶች በሙሉ ከኋላቸው ናቸው ለዚህ ነው የጸጥታው ምክር ቤት ዝም ያለው ምናምን ልክ ጸጥታው ምክር ቤትን ህፃን ያደርጉታል ማለት እነዚህ ሸሪካዎች ወይም ካምፓኒዎች እንደፈለጉ የሚያደርጉት ወይም ደግሞ በተቃራኒ ነው እነሱ ካምፓኒው እንደፈለጉ የሚያደርጉት ይመስላቸዋል። ይሄ ትልቅ የሆነ ስህተት ነው። للأسف الشديد أقول لكم من ضمن التعاسة اللي شوفوا قد إيه بتعب يورد لنا ينسون كفات اللي قلت لك شو لي تعاسة كفات مسألة نهر النيل حياة أو موت. لكن ثلاث جهات بيشرفوا عليه هم المخابرات ووزارة الخارجية ووزارة وهاو بتعب إيه وصعد شو قدين ومنعمل كالو بوالا جن لزيه وها እንደ ኃላፊነት ያስቀመጡት የደህንነት የጦር ኃይል ምናምን እንደዚህ አይነት ሰዎች ናቸው። لما يطلعوا ناس وفود تتحاور وتروح بره اوروبا وامريكا واثيوبيا ما بيطلعوش بناء على الكفاءه እናም ሄደው ኢትዮጵያ ሆነ ምናምን በሚያወሩበት ወቅት የተለያየ ውይይት ላይ የሚያወጡት ውስጣቸው ያለውን ነው አለ እና ፈጽሞ ስለ ጉዳዩ እውቀት የሌላቸው የሆኑ ሰዎች እንዴት ነው አን ወታደር ስለ ውሃ ጉዳይ አውራ ብትለው ምን ሊያወራ ይችላል? እና እንደዛ ማለት ነው ከራሱ ከውቀቱ አንግል ብቻ የመሰለውን የሚያወራ ይሆንና እንደዚህ አይነት ተደራዳሪ ነው ያስቀምጡት ይላቸዋል። تخيلوا وصلت تقزيم المشهد الى ان بدلات السفر ده هياخد 200 دولار بدل سفر فدل عليه الدور دل على وهذا الكلام مؤكد من وزاره ليلو كارتو ينن قداي يمتقاقم يادرغوت باو يتميد سو من يحل بر ياغنيال ودميلو اسكميلوت درجه يغنزب قداينا يسلطان قداينا يسلطان ملواوچ ارغوت نبره قدايون الراي من وزاره الخارجيه همشوا الكفاءات لصالح الوسطات واللي عاوز ياخد مكافاه يطلعوا ناس جهله وفاسده وما تعرفش ኮራፕትድ ወይም ብልሹ የሆነ ባህሪ ያላቸውን ሰዎች በዘመድ በምናምን ከዛ ተመራርጠው እውቀት የላቸው በዚህ ጉዳይ ላይ የሆነ ጥቅም ያመጣሉ ተብሎ የማይታሰቡ ሰዎችን አምጥተው ለውይይት የሚያመጧቸው አለ። عشان تتحاور على حاجه هي مش عارفه هي ايه ده كل من እንደሚያወሩ ምን እንደሚወያዩ ራሱ አያውቁም አለ። عشان مجرد الدور على مين والادميه على مين ما نكتل بسلف نو ميدوت على قليس اللي هدا انت تتكايه تبال ما غيرتشن لا يهنيا ما غير يبفيتو اندزي عينت نبر مين والبدلات على مين والمكافئات على مين ومين يعرف مين شفتوا حد من مان يا كان وميكتلو ديت اندى ادرا اني مندات فسج تباباكو بزي خلقو نو ميدوت ينبره ويلالو يتو الانحدار كل اللي بيحصل هو نتيجة هذا الانحدار. ندخل بقى أوضح لكم نقطة تانية هي أزمة المياه في مصر. مصر فيها أزمة مياه؟ نعم فيها أزمة مياه رهيبة حتى يا إتوبيا ما جبت يوا شجرة لبات هوا لبات كن عندي أنا تنشجر ديت نو متنو أنوارو يبملكم تتعاون. حتى لو الحصة بتاعت مصر استمرت مصر فيها أزمة مياه رهيبة. ሌላው ቀርቶ ውሃውን እኮ ቢለቁላቸውም ማለት እስካሁንም ከውሃው ጋር ባለው ችግር በጣም ትልቅ ችግር አለባቸው ይላል። ህዝብት ሚያ رهيبه لو رحت للبنك الدولي عندهم مؤشر سنوي اسمه فريش ووتر بير كابيتا يعني معدل ለምሳሌ የባንክ الدولي ወይም የዓለም ባንክ ጋር ብትሄድ እኮ ንጹህ ውሃ አጠቃቀም
የእያንዳንዱ አገር በአንድ በግለሰብ ደረጃ ራሱ ስታቲስቲክስ ይኖራል ታገኛለህ እና በዚህ መሰረት حصة الفرد في العالم في دولته من المية النظيفة من المية العذبة لأن المية من المالحة ياندو عجر ناق اللي سبم ده اللي أبرت سبو بنسوها في الجوتا لي ياندو سو بمن يهري درس والميلون نجر ما وقت شلال المية العذبة إيه حصة نسو. الفرد من المياه العذبة عارفة مصر عشان انا قلت لكم قبل كده في هذا ان يقاس بالذي بقى فيت بمبراته قداي عندنا نغركواچو بوهاو قداي ده مو اسمه الى امطار والمياه الجوفيه والانهار اللي بتنبع من الدوله ما عاون ما وراو سلا نايل مناون ادله ماله كازاو كاغراچو يوطا وها ازاو كمريتاچو يميوطا وها يراساچو يا غبصوچو يقصوش من اللي جاي من دوله ثاني لان سليلا ميمطا لالكم الى تتنقق ده بيقول لك ممكن تتطور عليه مشاكل يعني كان اساو ليلا شجر الله وسنتو قال ايهن سمو قال ازاو يا غراچو استيو مصر رابع اسوأ دوله في العالم فيما يتعلق بالفريش ووتر بير كابيتا ب اسرار درجه ان نصوحان بمتكم باتقاقم درجه جبس يمرشا ثالثنيا اغرنات الى በጣም ከመጨረሻው ማለት ከመጨረሻው ሶስተኛ ሀገር ናት رابع اسوأ دولة في العالم አራተኛ በጣም የተበላሸና መጥፎ ሀገር በውሃ አጠቃቀም ደረጃ ማለት ነው ሶስተኛ ናት አራተኛ ናት አንድ ሁለት ሶስት ብሎ አራት መጥፎ ሀገር ሲባል አራተኛ ናት እሷ ማለት عارف نصيب الفرد في مصر كام من اللي هي نصيب مصر الفرد المصري من الامطار ومن المياه الجوفيه ما عندهمش انهار تنبع من مصر فهم حاجتين مصدرين كولتو بتشا مالت نو كزناب كم يمطالاچونا مريت لاي كمريت كم يوطاو يا عند سو درشا في الجوتا 19.6 من 10 متر مكعب سنويا 19 كمتو فكرتها مدغم ولبي دولته من المية النظيفة من المية العذبة لأن المية من الملحة ما تحسن المية 10 متر مكعب سنويا 19.6 من 10 تليها في أسوأ 19.6 من 10 مالت عسرة زتعين كعسر نتعام ألف وال مالت أسوأ منها الإمارات 16.5 ثم البحرين 3 بس ثم كذا الكويت 0 يعني مصر هي الرابع أسوأ دولة في العالم تقريبا منعدمة المياه منعدمة المياه يعني شوف أمريكا مثلا 9000 يا أمريكا هون بنوصلوا لمثالي ذات أي شيء نوع لأن أسرع سبدس كمان ولا متنش متر مكعب للفرد في السنة تقريبا 9000 عندك في مصر هتلاقي 19 أسرع ذات أي لا بيبس ماذا 19 متر مكعب فده بالنسبه اللي بينزل كمان مصر اسوأ دوله في العالم فيما يتعلق بحصه الامطار 15 ملي متر سنويا بزنابم بتام يمرشا تنش ادل يالات اغرنات 19 ملي متر بتشا نو ميوردلات بعمد بجلسه درجه 15 ملي متوسط الامطار في مصر تخيلوا ان مصر اسوأ من الربع الخالي بتاع السعوديه كان الدكتور رشدي سعيد عالم الجيولوجيا الشهير العظيم الراحل كان جيراني في فيرجينيا لحد ما رحل وكنت بقعد معاه طبعا هو اهم عالم جيولوجي واهم ما كتب اهم عند جيولوجيست ينبره غوروبيتي ينبره بتام بزي قدالة عواكي ينبرا سوما جولا ناورا نبر يهين اللو عندان نقروتش ليا وران يانسان ناورا نبر مكتاب في تاريخ مصر عن نهر النيل عمله هو في ألمانيا اللي هو اسمه نهر النيل كان بيقول لي على هذه اللغبطة اللي عشاها مصر وهذا التدهور في اهتمام مصر بالنيل كان بيقول ان مصر قال لي ان هي اقل نسبة امطار على مستوى البشرية الصحراء المصرية هي زيرو تقريبا 15 طيب نيجي بقى لحصة مصر ما احنا قلنا ان المصري ده بيطلع له 19.5 مليار متر مكعب
سنويا كحصته من الامطار والمياه الجوفيه. نجمع كل حاجه ونعرف مصر هل في حاله فقر مائي ولا مش في حاله فقر مائي. الفقر المائي بمنظمه الامم المتحده للمياه بحددت الفقر المائي 1000 الى 1700 متر مكعب للفرد سنويا. طيب مصر حاليا مصر لا يا عالم يوها استدادر ወይም ደግሞ ህግ አውጪ የሆኑ ሀገራቶች ባወጡት ድርሻ መሰረት 1700 ሜትር ኪዩብ ለአንድ ግለሰብ በአመት ሊደርሰው ይገባል በሚለው ነው የሚያስቡት። ለሐለየን بتاخد 55.5 ሚሊያር ሜትር ሙከዓብ ጋያልها من نهر النيل አሁን በግብጽ በኩል 55.5 ይደርሳት ومن المياه الجوفية والأمطار وكله كله يوصل كله 62.3 مليار متر مكعب حصة مصر من المياه ده لما تقسمها على عدد سكان مصر يطلع عدد 620 متر مكعب اقل من حد الفقر المائي. في حد الفقر المائي هو 1000 من 1000 ل 1700 1000 هو حد الفقر المائي. يعني مصر في حاله فقر مائي لان هي كل اللي بيدخل لها 620 متر مكعب للفرد. ده رغم حصه مصر من النيل ورغم الامطار وكل حاجه كل حاجه. طيب مصر دي سنه 2050 حد أدنى هتبقى 135 مليون نسمة. هينزل حصة الفرد في مصر لو استمرت النيل ده، لو بقولك لو استمرت الأمور على ما هي هتبقى حصة الفرد في مصر 460 متر مكعب سنويا. في بقى المنظمة الأمم المتحدة للمياه محددة الفقر المائي المدقع. احنا قلنا الفقر المائي من 1000 ل 1700 متر مكعب سنويا مع متشارك في الحكم حاليا مع مصر. ليه مع مصر؟ لأن المجلس العسكري في السودان يأمل أن مصر تساعده في الاستفراد بالسلطة، يعني عاوز يرجع تاني الانقلاب عسكري، فهم بيأيدوا مصر نتيجة ان هم عندهم امال ان هم في المستقبل مصر تساعدهم عشان يطيروا قوى الحرية والتغيير ويطولوا القوى المدنية ويبقى حكم عسكري تاني جولة تاني. فعشان كده بمؤيدين مصر قوى الحرية والتغيير مع اثيوبيا. تقول لك مصر بتعدينا اهون ودنتن مدى بمعجز درجة اهون هي سودان نامي بالو نجا يتوسنوت يدروچو عنداند سوچالو يقبسن ሚደግፉት አሁን ያለውን መንግስት እንዲጠለላቸው ምናምን እነሱ ከሱጋ ይሆኑ ይመስላቸዋል ይላል። እና ግብጽ አሁንም ሱዳን ጫዋታ የሱዳን ጋራ ያለውን ጫዋታ ነው የሚለው። ايس الوزراء بين مش عاوز يوضح موقفه عشان ما يزعلش حد، لكن في توقعاتي ومتابعتي ليه هو مع اثيوبيا. ده الموقف بسودان بكل አሁን مناየው ይሄ ወዲ ወዲያ የሚያደርገው አስተሳሰቡ በእርግጠኝነት ከኢትዮጵያ ጋር ነው የሚሆነው ምክንያቱም አያዋጣውም ሌላው ነው የሚለው። ኦኬ السوداني وده موقف بيضعف مصر ايضا والسودان يعني عضو اولا في حوض النيل، ثانيا بتتشارك مع مصر في مساله النيل، ثالثا مصر بتستلف منها حصه من مياه النيل ورابعا وخامسا وعاشرا دولة مجاورة للأمن القومي المصري ومهمة أيضا في أي مشاريع تنمية لمسألة المياه. بعد ذلك على يجب أن نعي سودان جنونات بتملكتها يا أبزاني وعندان نجروش الناس وقام يجنا نياتشون بينورم جن كإيتوبيا وقا يبلتا نومي هونو نا ودا إيتوبيا نومي أزان البلوت. طيب ننقل تاني لنقطة تاني مهمة بيتكلموا عنها في موضوع النيل اللي هي الاتفاقيات الدولية. مصر بتقول ان الاتفاقيات الدولية في صالحنا، ان في اتفاقيات دولية تدينا الحق في الحصة وتدينا الفيتو على اي مشاريع. ليه لو يجب سوتش جيل الناس عون سكاوندرس ام ياسبوت في هون استساسب يا لما كف يا وها هج لنيا ما بتيست انا البلو يا من الوالة ይህንን አሁን የሚደርሰንን በቃ እንዲደርሰን የሚፈቅዱ ነው የሚመስላቸው አለ። ሁለተኛ ነገር ደግሞ እንደ ቪቶ ድምፅ ያላቸውና እዚህ ጋር አይሰራ ምናምን ካሉ መብታቸው እንደሆነ አድርገው ነው የሚያስቡት። ይሄ የውሃ ህግ የሚመስላቸው ነው። هذه الاتفاقات الدولية اللي بتعتمد عليها مصر، اتفاقية سنة 1902 و 1929 و 1959. ايه بشي زي ما تقول زيرو ولت بانجليزي በሺ እንደዚሁ 959 በጣሊያን በሺ 950 በሺ 929 ሶሪ ሌላው በሺ 959 ግብጽና ሱዳን ብቻቸውን የተስማሙትን ማለት ያንን ነው የሚያስቡት። في حين ان اثيوبيا بتقول ان هذه الاتفاقيات عديمه القيمه لان
ምክንያት ኢትዮጵያ ግን እነዚህ ስምምነቶች በሙሉ ቂማ ዋጋ የሌላቸው ናቸው ትላለች ኢትዮጵያ። انها وقعت اثناء الاستعمار ايولو فيرماوتش يعرفوباتشو بقني غزات جيزينا اويل مش حاليا طالما وقعت اثناء الاستعمار فلا قيمه لها نحن غير ملزمين بها منم مانم سو بزي غدال لا يسكددن يمشلبت هناك اي طيب الفقه الدولي بيقول ايه المصر الفقه الدولي اهو بدب سموت يعني يا قانون ويم يا علما كفو هج من جنومي الحين بدنا بنسمعه مصريين استدعوا واحد مصري جورج ابي صعب ايام مبارك وهو عضو الدكتور جورج ابي صعب كان قاضي في محكمه العدل الدوليه عند جزي على دكتور جورج ابو صعب يبال سويه ترتو يراتشون سو ك يوم ك علما كفو يهنن هج كميصفوتنا كميارقوت عنده سو ارتو طايقوت نبر ابو مصر وقالوا له بالنسبه لاتفاقيات النيل 1902 و1929 هل هذه الاتفاقيات تصمد امام النزي سمنتوچ بزوستو عمت بقني غزات غزي ينبروت هجوج ياواتون الوي بلاو طايقو نبر المحكم الدولي او امام التحكيم الدولي وهم بعالم اكفو فرد بيت ياواتانا بلاو طايقو نبر لهم نو نو ولا شو نو هذه الاتفاقيات عديمه القيمه ستخسر منهم واجي لاچونا متكسروبت يونه قداي اصر مؤقت مؤكد اذا ذهبت الى محكمه العدل الدوليه او اذا ذهبت الى التحكيم الدولي ليه جورج ابو صعب قال لهم كل الاتفاقيات التي وقعت تحت حكم الاستعمار لاغيه كلهم ማንኛው በቀኝ ግዛት ግዜ የተፈረሙ ፊርማዎች በሙሉ ዋጋ የላቸውም ብሎ አስረዳቸው ጆርጅ የሚባለው ምን ሲቀር استثناء الحدود لان لو فتح የድንበር ጉዳይ ሲቀር ብቻ ይሄ በቀደም ያ ግብጻዊው ከኔ ጋራ በሚዋየው መሐመድ ሐሚድ የሚባለው ያዚህ ነው የሚያነሳይ ነበር በ1902 ምናም የተፈራረም ነው ማትቀበሉ ከሆነ ለምንድነው የምንድነው የንትኑን የድንበሩንስ ለምን ትቀበላላችሁ ይላል ግን ያለም አቀፉ ህግ የሚለው ድንበር ሲቀር ነው የሚለው የድንበሩን ጉዳይ የተፈራረም እንኳን ከሆነ እኛናቀም ከሆነ እንኳን ያ የተፈራረሙ ከሆነ ችግር የለውም ማለት ነው ምክንያቱም ያ ሲቀር ይላል ያ ዓለም አቀፉ ህግ ሌሎቹ በሙሉ ተቀባይነት የላቸው ይሄ በጣም ጥሩ ቀጥ ነው ለኛ ወንድሞቼ እህቶች ልጆቻችንንም እናስተምር በነገራችን ላይ የዛሬው አንደኛውን ክፍል በዚህ መልኩ አበቃለሁኝ በቀጣይ ይሄ አራተኛ ነው በሚቀጥለው አምስተኛ ክፍል አንድ ይቀርናል አምስተኛውን ክፍል ኢንሻአላህ በጣም በቅርቡ እናልባትም ነገና ከነጎዳ ባሉት ቀናቶች ሌላ አዲስ ከህዳሴ ግድብ ጋራ በተያያዘ አዲስ ነገር ከሌለን በዚህ ላይ እንቀጥላለን ግን ይህ እስካሁን ድረስ የምንነጋገረው ነገሮች ዩኒቨርሲቲ ገብተን ማናገኛቸው እስካሁን ድረስ ያው ኤሌመንተሪም ሃይ ስኩልም ቆጥረን ማናገኛቸው እነዚህ ሰዎች ግን በህይወት ሂደት ፖለቲካውን በምንም ገብተው ውስጥ ራሳቸውም አንዱ አካል ሆነው በተለያየ ጊዜ በነገራችን ላይ የሰው እንደነገርኳችሁ ከ500 በላይ እኔ እንኳን አሁን 3 4 እንኳን ካልጀዚራ በገባሁ ጊዜ ያገኘው ጥቀት ምን ያህል እንደሆነ ሳይ የሰው ከ500 ጊዜ በላይ እንዲህ አይነት ውይይቶችን ለአልጀዚራ እንደ ፖለቲካ ተንታኝ ሆኖ ለብዙ አመት የሰራ መሆኑን ሳስብ ምን ያህል ያነባል ምን ያህል በዚህ ጉዳይ ላይ እውቀቱን ያበለጸግ ነበር ብዬ ሳስብ በጣም ያካበተው ነገር ትልቅ ነው ስለዚህ እንዲህ አይነቶቹን ነገሮች መወያታችን መነጋገራችን ነው የሚጠቅመን ለዚህም ነው ይሄንን አይነት ቪዲዮዎች መስማት አለብን ለሰዎችም ማድረስ አለብን ሰብስክራይብ ማድረግ አለብን ሰብስክራይብ ያደረግነው ለሌሎች ሰዎች ሰብስክራይብ እንዲያደርጉ ማድረግ አለብን አዳዲስ ነገር ሲደርስ እንዳመልጠን ይሆናል በዛውም ደግሞ ይሄንን አይነት ትምህርት እኛ እንድንቀጥል ለእናንተ ታበረታቱናላችሁ ስለዚህ እንስራ የአባይ ጉዳይ በደንብ እንዋጣው ይግባን በደንብ ከዛ የእውነት ደማችን ውስጥ ይዋሃድ እነሱ ኢብኑ ኒል ሲሉ እኛ ሙሉክ ኒል
አንድ ወንድማችን ሰሞኑን ሙሉክ የሚለው የአረብኛው እንትን ወንዴ ነው፣ የወንዶችን ብቻ ነው የሚያሳየው እና ኩዊን የሚለውን የሴቶች ንግስት የምትለው መሊካ ነው በአረብኛ። እና እኔ ግን ማስተካከያ አለኝ። በአረብኛ ሙሉክ ሲባል፣ ሙእሚን ሲባል የመሳሰሉት መለያ ካልመጣለት በስተቀረ ያካትታል፣ ሁሉንም ለማለት ነው። በአረብኛ ህግ ነው። የአረብኛ ሰዋሰው ተማሪ ነኝ እና አስተማሪም ነኝ። ስለዚህ ሙሉክ በምንልበት ወቅት ሴቶቹን ምኖች ያካትታል። መለየት ሲያስፈልገን ነው መሊካ ሙሉክ ምንለው እንጂ አሁን ሁላችንም ሴቱም ወንዱም ህፃኑም ትልቁም ሙሉክ ነን፣ የአባይ ንጉሶች ነን። ንጉስም ነገስታትም ነን። ንጉስ ንግስት ነው የሚባለው፣ ንግስትም ንጉስም ነን። ስለዚህ ያንን ማረጋገጥ መቻል አለብን። አቡኒል የአባይ አባት የአባይ እናት መሆናችንን መረዳት አለብን። ያንን ደግሞ የምናሳየው በእውቀት ነው። በደንብ አድርገን ተምረን መነሻ መድረሻውን፣ መውጫውን፣ መግቢያውን፣ ማረፊያውን በደንብ አውቀን በደንብ ማስረዳት መቻል አለብን እና እኔ በበኩሌ የተጠቀምኩ ነው በዚህ እንትን ለእናንተም ብዬ ብነሳም፣ ነገር ግን በሰማው ቁጥር በጣም ብዙ ነገር ስለ አባይ ያወቅኩኝ ነው። እናም ለአባይ ያለኝ ፍቅር በየቀኑ እየጨመረ መጥቶ እየናፈቀኝ መጥቷል፣ ልክ እንደ ቤተሰቦች። ስለዚህ የሆነ ቀን ብቻ አላህ ስብሓነ ወተዓላ ነገሮችን ሁሉ ከፍቶልን አባይ ጋር ሄደን ውሃው እንደዚህ በእጃችን ይዘን እቅፍ የምናደርገው አይነት ነው ስሜት ነው ያለኝ የሚሰማኝ። ስለዚህ ያ ይመጣል ኢንሻአላህ በመልካም ውሃ መብራቱ ምኖ ምናምን በሚያመጣበት መልኩ በደንብ አዝርዕት በምናምን በአትክልት ገበሬው ውሃ ብቻ እየጠበቀ ለምሳሌ ግብፅ በዚህ ውሃ እነሱ በዚህ በራሳችን ውሃ ሶስት ጊዜ ያርሳሉ። ሶስት ጊዜ የእኛ ገበሬ ግን ዝናብ እያንጋጠጠ ይጠብቃል። ያ አላህ ሰጠኝ ይላል። ያ የቀረቀን አለቅ። ሰሞኑን በጣም አንድ ሰው ሲነግረኝ ነበረ አዋሽ አካባቢ ላይ ባለ ውሃ ላይ የዘሩት ሽንኩርት ምናምን ጎርፍ ጠረገው ይላቸዋል። በቃ ይሄ ነው። በጣም በመብራት በምናምን ኃይል ሳይኖረን ሲቀር ውሃውን ራሱ መጠቀም አንችልበትም እና ውሃውንም ለመጠቀም መብራት ያስፈልገናል። ስለዚህ የትልቁ የመብራት ደግሞ አሁን ላይ ያለን ትልቁ የህዳሴው ግድብ ነው። የህዳሴው ግድብ እስኪሳካ ድረስ ከልባችን እንጣር። ተሳክቷል ኦልሬዲ፣ ግን የበለጠ ያለምንም ደግሞ ችግር የበለጠ እንዲሳካ ሁላችንም ጥረት እናደርግ። አመሰግናለሁ። ጥረታችንን በማስተባበር በማድረስ እንግለጸው። ወሰላሙ አሌይኩም ወረህመቱላሂ